سلام كم يكأنكم زخبركم تعزبتي أبز حلف سمون بزعباس تزرقها غازيتات حداث إرتريا الحديثة إرتريا حداثن إرتريا بروفايلن أتوكيرات تدالو مدب دهساس حتماتينا حزنا لكم قريبنا زلنا تسبق مكتال غازيتኛ سليمان أحمد أبناي سولوس تحستو عمد تعنا نهاند بتاوي مقرات هرمت لبي العلو هرمت لبنا بإلكتريكاو دفئتو السلاسل السرارعو أقامو مزغير اتهرمت لبي سرع يكونن هندبت مقرات هرمت لبي سأن واناوي آليا تنكموت كخون زخل شلال الكاكر أزي قبو حدا خاب تعناو تأقمات لبيو هندبتاوي مقرات هرمت لبي كدم مخساتو كرأيو زخول ملكتات ترورو وي دنقرقر مبال محتار استنفاس بزي مخنات مدكامن مثل كاين تاملاس موساخ تركتا لبي كأنزا أف لبي مقدار وي مدفاء تركتا معقات استنفاس هلوات مدفاءن زلحات مبالن زأمسولو ملكتات أباها وي أبت أيكا مزقاتن بغلطف ناف حكمنا مخاريد اللي نسنة طباب منبار بزبلار استي أقدم بيلو أبداراش هاكو سئب زعباس تأنقده وهدت قطمن قبعان زت أمره سنة طباباو مرئيت زملكت تأبتاب أب عمدي بهالن سنة طبابن غازت إنيا إفريم هبتتين تأبتاب أقريبو ليركب أب عمدي شباب نوس عمدي إهين مهين كأند طبابات عوتن محدرو أمن بعيني منسياتن غزار إسخا كاب ألوتاو بهرياتن والفتاتن حران مقبر أبزبلو كلتا زعباتات كلتا دك آنستيو زركبهم شوعاته من إسيات سرحتنياتات منغستي هنات حساباتهم أفسيسو من اللو أنبيبنا نتقام اللو قوالن السيتي متالي أفكاري نمليلاي زخقلو إزوم السعبو شدشان نتبتات بأدالاوي عمدي سدرابيت غازيت إنيا يوسيف هايلا مريم تزرزيرو مالو قداماي بزعبقو زخون نجر كتفلتي زيفتو مزخون كالأي أب توتاو ركب تراي زقدس مزخون سالساي فتوتن رهرهن مزيهلو رابعي مساخي خرقة زيدلي مزخون حمشاي زي فتسمو مبتعا زقاتو مزخون شادشاي زي خبركي مزخون كالق هاسو مبال بلح مخانو تنتيرو بتوسخي أبزع عمد زيقا قلعو كابن اسنتومات حيزوم أب سبورتاوي هيوت كم زقاتو مقبار أب كل معبالهم تصبقون حقاز المخانو تمرا مرتسنا فلتأتن سنا لبونانون نزحك أزي ولدي بزقباء متان كفتوون كتكبرون بغط صالي زي محلالفو ملخت خوين اللو قلعو أب سبورت كنتفون ترأخينهم مجمرة ولدوميم كبقاقسوهم زلوهم سلازي اتتصور تصور ولدي مخانو زنتصر سفيح مخري تقميت اللو أب غازيتا إرتريا الحديثة غازيتኛ عادل صالح إدريس زدالو استفلاليو أكاليتن ناب نبر مسرحومن أسرارحومن مملاس بزعباز نطف موياوي حكمنا زملكت سفيح تحستو وطيلو أبز مداي تحدثاوي حكمنا أب كلهم عدمتات زركبو سبات نبر ناي أكلاوي سمعتاون ناي أغالبو تقاماتومن أب عودي حكمنا بموياوي حكمنا زفلت أب كلهم عدمتات نزركبو سبات نبر ناي منقصاص أكلاوي سمعتاون ناي أغالبو تقاماتومن طباباتن كم زفوس تنتصيرلو أب عمدي ملحق الآداب والفنون يتاوي كوميدين تاريخاو أسرون بزبل نتاريخاو أسراتو أب حبرتسب زتصاوتو تران زملكت تقليتلو أب عمدي قضايات المويا رورال ديجيتال لايبراري لتمهرو فتيرلوم زلو سفيح ناي أماراتيتات مسترهوتن نبابنا فلطون بزملكت تحستو قميتلو ربع عبست زرقحت غازيتا حداث إرترا بورد خفل غازيتا عابي مهرو ورح ميازا أب تحت زبل سنداو صحفة قميتلو تحستو هزبن هاجرن إرترا دليتهم بحقاون سلاماون منقدي خيقاتو ننوح عمتات تحريمو ميتانيحيو بزغاء كبير عنوات زسعبة نويح كنات تخيدو ازي رفرندم زي أب كندي دليت هزبتات نمعمتات حايلي متقام قدات ببوليتيكاون سلاماون منقدي مفتح سلطن أقباب مخانو نخلو عبت مرتز هبيو زبلك أنا وانا صحفي هزباو جنبار حارنة إرترا
ተጋዳላይ ኢሳያስ አፈወርቂ ናይ ሚያዝያ 1993 ይዝፍለም ብምቕጻል እዚ ሰላማውን ስልጡንን ህዝቢ ዝግዳ በሰሪ ታራፊ አቀማምጣ መሬቱን ባሕሩን ወትሩ ግዳይ ናይ ቀረባን ሩሑቅን ወረርትን ነኾነ ንዘመናት ኣብ መኸተ ክጽመት ተገዲዱ ሩሑቅ ታሪክ ገዲፍና ዝሓለፈ 80 ዓመት መርኣይ ኣኻልዩ ሕጊ ዘይንታዮም በደውግና ዋዛ መሲልዎም ብዓረር ከንበርክኽቡ ሃቂኖው ብቋንቋኦም ኣዛሪቡ ዘራያቶም ኣላሻቢሉ ኸኣ ብኣንጸባራቕያ ኣኽሊል ናጽነቱ ደፊኡ ህዝቢ ኤርትራ ሓርነታዊ ኩናት ኣብ ዘካይደሉ ዝነበረ ግዜ እውን እንተኾነ ጉዳዩ ሰላማውን ሕጋውን ፍታሕ ክርከቦ ከይተሓለለ ጽዕር እዩ ረፈረንደም ኣብ 1993 ዝነጠበ ኣምር ዘይኮነ መሪሕ ውድብ ህዝባዊ ግንባር ኣብ ሕዳር 1980 ዘቕረቦ እማመ መንባሩ ድማ ይጠቅስ ኣብ ዓምዲ ዓለማዊ ዛዕባ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ጋዜጠኛ ታደሰ ተኽለ ብግዳማዊ ሓይሊ ዘፍታሕ ውሽጣዊ ጸገም ሞዛምቢክ ብዝብል ማሕበረሰብ ልምዓት ሃገራት ደቡባዊ ኣፍሪቃ ሳደግ ኣብ 2021 ባሕ ጽሮተ ሰሜም ተባሂሉ ዝጽዋዕ ናይ ሓገዝ ሰራዊት ናብ ሞዛምቢክ ልኢኹ ነይሩ እቲ ወታደራዊ ልኡኽ ኣብ ሰሜናዊ ክፋል ሞዛምቢክ ካቦ ደልጋዶ ተባሂሉ ኣብ ዝፍለጥ ቦታ ሓራ መሬት ሓዚኡን ዝነበረ ጂሃዳዊ ሰራዊት ንምድምሳስዩ ነይሩ ዕላምኡ ሰራዊት ሰሜም ኣብ ዝመጽእ ሰነ ነቲ ከባቢ ንሰራዊት ሞዛምቢክ ኣረኪቡ ክግዕዝ ምዃን ድማ ኣብ ዝቕንያት እዚ ክንገር ተሰሚዕሎ ብዝብል ንቓልሲ ናጽነት ሞዛምቢክ ድሒሮም ዝማዕበሉ ማሕበረ ፖለቲካዊ ምስፍሕፋሓትን ንምፍትሖም ዝተኻየዱ ፍረ ኣልቦ ምትእታዋትን ብዝምልከት ሰፊሕ መብርሂ ተቐሚጡሎ ብማዕበል ሓጎስ ኣብ ዝዳሎ ዓምዲ ጸጋታት ባሕሪ ንክሮሽያን ካርፕ ዘላሊት ሕስቶን ረክብ ክሮሽያን ካርፕ እቲ ዝነኣሰ ዓሌት ካርፕ ዝበሃሉ ዓይነት ዓሳ እዩ መበቆሉ ኣብ ኤውሮጳ ብምዃኑ ኣብ ሃገራት ሰሜናዊ ኤውሮጳ ብብዝሒ ይርከብ ይኹን እምበር ኣብ ኣፍሪቃ ኤስያን ኣውስትራልያን እውን ይርከብ እዩ ካብ 2 ኪሎግራም ክሳብቲ ዓለማዊ ክብረ ወሰን ሒዙ ዘሎ 5 ኪሎግራም ሚዛንን ክሳብ 50 ሴንቲሜትር ቁመትን ክበጽሕ ይኽእል ተባዕታይ ክሮሽያን ካርፕ ክሳብ 64 ሴንቲሜትር ቁመትን 3 ኪሎግራም ክብደትን ይበጽሕ ብዘይካዚ ክሮሽያን ካርፕ ኣብ ከባቢ እንግድዖም ድሙቕ ብሩራዊ ሓሙኽሽታይ ኣብ ከባቢ ከብዶም ህስስ ዝበለ ክንፎም ድማ ሓሙኽሽታይ ሕብሪ ኣለዎም እዚ ዓይነት ሕብሪ እዚ ኸኣ ነዞም ዓሳታት ኣብ ማያት ጥዑም ማይ ተዋሂዶም ክነብሩ ይሕግዞም ካልእ ኣብ ጎድናዊ ሸነኾም ብገምጋም 33 ቅርፍቲ ኣለዎም ኣብ ውሽጢ ቀላያትን ዲጋታትን ዝርከቡ ዝተፈላለዩ ኣትክልትን ጸሃይን ከም መውለድን መጫጭሕን ዓሌት ካርፕ ይጠቕሙ ኣብ ውሽጢ እቲ ዝነብሩሉ ማያዊ ኣከባቢ ዝርከቡ ደቀቕቲ ሓሰኹን ኣትክልትን እንቋቑሖ ዓሳታት ማያዊ ጸህያይ ማያዊ ቁንጪ ንኣሽቱ ዓሳታትን እንስሳታትን ከምኡውን ኣብ ታኒካ ዝተዓሸገ ሕውስዋስ ክሹን ስጋን ዝበለጹ መግቢ እዚ ዓሳዮም ዝብል ይርከቦ ጋዜጠኛ ማርታ ክብሮም ኣብ ዓምዲ አንክሮ እቲ ምስጢራዊ ሰላይ ዘዎቸር ቀቢላ ሳይቨርያ ካብ ኣደነቕቲ ፌስቲቫላት ዝብሉ ትሕዝቶታት ኣንጊዳ ብዛዕባ ምስጢራዊ ሰላይ ኣብ እትምልከት ትሕዝቶ 4 ሰነ 2014 ዴሬክን ማርያን ዝተባህሉ መጻምቲ ናብ ኣብ ዌስትፊልድ ኒው ጀርሲ ዝርከብ ሓድሽ ገዝኦም ድሕሪ ምግዓዞም ካብ ሓደ ዎቸር ማለት ተዓዛቢ ዝብል ስምነቱ ዘይተፈልጠ ሰብ ምስጢራውያን ደብዳቤታት ክመጾም ጀመረ እቲ ደብዳቤ ናብ ሓደሽቲ ወነንቲ ቦልቫርድ 657 ዝብል ኮይኑ ስድራ ናይቲ ጸሓፊ ካብ 1920 ናትሒዞም ኣብቲ ገዛ ይቕመጡ ከም ዝነበሩን እንደገና ናብቲ ገዛ ዝምለሱሉ ካልኣይ ዕድል ይጽበዩ ከም ዘለውን ዝገልጽ እዩ ዎቸር ብዘይካዚ እቶም ስድራ ነቲ ገዛ ክጽግንዎ ብምጅማሮም ጸረፎምን ንሰለስተ ደቆም ክጨውዮም ምዃኑ ከፈራርሖምን ጀመረ እዞም ስድራ ብዛዕባ እዚ ጉዳይ ንፖሊስ ድሕሪ ምሕባሮም እቶም ቅድሚኦም ኣብቲ ገዛ ዝነበሩ ስድራውን ከም ዝናቶም መፈራርሒ ደብዳቤ ይመጾም ከም ዝነበረ ፈለጡ እቲ ጸሓፊ ነቲ ገዛ ይከታተሎ ከም ዝነበረ ይዝገልጽ እዞም ቅድሚ ናብ ዝገዛ ምእታዎም ኣብ ካልእ ቤት ን23 ዓመታት ዝተቐመጡ ስድራ ግና ቅድሚ ሕጂ ከምዚ ዓይነት ደብዳቤ መጺዎም ስለ ዘይፈልጥ ነዚ ጉዳይ ብዕቱባ ይረኣይዎን ስድራ ብሮዱስስ ቁጽሪ ዝመጾም ዝነበረ ደብዳቤታት እናወሰኸደ ዎቸር ድማ
ኩሉ ኣብ ውሽጢ ገዛ ዘሎ ነገራት ክገልጸሎም ጀመረ ዝብል ትሕዝቶ ኣለዋ። ኣዳላዊ ዓምዲ ልቦናን ፍልስፍናን ጋዜጠኛ ሙሉእ ብርሃን ሃብተ ገብርኤል ኣብ መበል ሳልሳይ ክፋል ትሕዝቶ ቀመር ህይወት እዞም ጥቕስታት ብምቐዳሚው ቀጺሉ ኣካልካ ብዘይ ጸወታ ክፍወስ ኣይክእልን እዩ፣ ኣእምሮኻ ብዘይ ሰሓቕ ክፍወስ ኣይክእልን እዩ፣ ሩሕካ ብዘይ ባህታ ክፍወስ ኣይክእልን እዩ። ካተሪን ፌንዊክ ክሳብ ዝኣኽለካ ሰሓቕ፣ ወትሩ ሰሓቕ፣ ንስኻ ንገዛእ ርእስኻን ንኻልኦት ሰባትን ክትልግሶ እትኽእል እቲ ዝመቀረ ነገር ሰሓቕ እዩ። ማያ ኣንጀሎ ኣብ ዓለምና ክንዲ ሰሓቕን ጥዑም ዋዛን ዝለባዕ ከቶ የሎን። ቻርልስ ዲከንስ ብዛዕባ ገዛእ ርእስኻ ናይ ብሓቂ እንተሲሕካ ሻዓ መዓልቲ ዕቤት ኣርእኻ ኣለኻ። ኤተል ባሪሞር ብዙሓት ሊቃውንቲ ናብ እቲ ቀንዲ ኣስተምህሮኦም ቅድሚቶም ብዋዛ እዮም ዝጅምሩ። ዋዛ ንቓቐልቦና ኣብ ምስሓብ ብርሱዕ ሓይሊ ኣለዎ። ንኣእምሮና ናብ ሓደ ጉዳይ ጥራይ ከም ዘድህብ ይገብሮ። ሰሓቕ ካብ ጭንቀት ቀልጢፉ ከውፅኣና ሓይሊ ኣለዎ። ሰሓቕ ንድሕሪት ተመሊስና ብዛዕባ ዘሕምሰና ነገር ክንሓስብ ኣይፍቅደልናን እዩ። ሰሓቕ እቲ ዝበለጸ ህይወት ንኸነስተመቐር ይሕግዘና። ረብሓ ዋዛ ዘርዚርካ ዝውዳእ ኣይኮነን፣ የግዳስ ኣበየናይ ቦታ ኣበየናይ ግዜ ምስ በዓል መን ዝብል ትሕዝቶ ይርከቦ። ብሱራፊኤል ተስፋ ብሩኽ ኣብ ዝዳሎ ዓምዲ ዳየሪ ፍቕሪ ኢሎሞስ መጽሓፍ ምስ ኣንበብኩ ዝብሉ ትሕዝቶታት ሰፊሮም ኣለዉ። ዓብደላ መሐመድ ዓሊ ኣብ ዓምዲ ደልኣባብ ቂሰት ከሊፋ ማህዲ ከምኡ ድማ ቀዳማይ ክፋል ጽውጽዋይ ሰዓር እኪት ኣቕሪቡ ንረኽቦ። ጋዜጠኛ ኣድም ኣቡ ሓርሽ ኣብ ዓምዲ ዓማር ቅላመት ድጌረአስ ማይ ሓሰመት ምስ ኣመሓዳሪ ምምሕዳር ከባቢ ቅላመት ኣቶ ማሕሙድ መሐመድ ኑር ዑስማን ንሓፈሻዊ ምዕበለታት እቲ ከባቢ ዝምልከት ዝተኻየደ ቃለ መጠይቕ ሰፊሩ ይርከብ። ጋዜጠኛ መሐመድ እድሪስ ኣብ ዓምዲ ምን ስጅል መበል 13 ክፋል ትርጉም መጽሓፍ ዶክተር ኣሕመድ ሓሰን ደሕሊ ብዛዕባ ውሳነታት ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ኣንጻር ኤርትራ ዝምልከት ትሕዝቶ ወፂሎ። ጋዜጠኛ ካልሽም መሐመድ ጥዕና ጠቀስ ትሕዝቶታት ኣብ እተእንግደሉ ዓምዲ ዓፍየት ሓፈሻዊ ኣገልግሎት ጥዕና ኣብ ንኡዞባ ኣፍ ዓበት ዝድስስ ትሕዝቶ ቕሪባ። ኣብ ዓምዲ ፍሬካድም ካልኣይን ናይ መወዳእታን ክፋል ንጥፈታት ሕርሻ ንኡዞባ ቅሮራ ዝድስስ ትሕዝቶ ተቐሚጡሎ። ብሕዱግ ስሌማን ኣብ እትዳሎ ዓምዲ ሸባብ መበል ካልኣይ ክፋል ምስጢር ምትዓዋት ምስጢር ሓያት እትብል መጽሓፍ ደራሲ ኣጎስቲን ማንዲኖ ቀሪባላ ብዶክተር ዑመር ዑስማን ዝተተርጎመ እዩ። ዩሱፍ እድሪስ ኣብ ዓምዲ ሕበርበሮም መበል 9ይ ክፋል ትርጉም መጽሓፍ ያሱነሪ ኣስፊሩሎ። መሐመድ ዳፍላ ኣብ ዓምዲ ፈን ወዓዳት መበል 4ይ ናይ መወዳእታን ክፋል ንጥንታዊ ቅርሲ ኣዱሊስን ኣገዳስነቱን ዝድስስ ትሕዝቶ ንረክብ። ረቡዕ ኣብ ዝወፀት ጋዜጣ ኤርትራ ፕሮፋይል ነቲ ሚኒስትሪ ሕርሻ ናይ ዓመተ 2023-2024 ገምጋም ናይ ምድረ በዳነትን ኣንበጣ ገረብን ዝምልከት ጎስጓሳት ካብ መጋቢት 14 ክሳብ ሚያዝያ 2 ኣብ ዞባታት ጋሽ ባርካን ሰሜናዊ ቀይሕ ባሕርን ዘካየዶ ኣኼባታት ዝምልከት ጸብጻብ ቀሪቡ። ዶክተር ፍቅረ የሱስ እምሃጽዮን ኣብ ዓምዲ ስፖትላይት ተራ ኣጋር ሓኻይም ኣብ ምውሓስ ጥዕና ንኹሉ ብደረጃ ሃገር ዘረጋግጽዎ ዘለው ዓወታት ብሰፊሑ ተገሊጹሎ። ጋዜጠኛ ናትናኤል ዕብዮ ኣብዚ እዋን ዝዝርአ ዘሎ ፍሉይ ካብ ንግሆ ዝጅምር ሙቐትን ጸቕጥን ዝምልከት ትሕዝቶ ምስያታዊ ብሂላት ዘለዎ ምትእስሳር ኣብ ግዜ ሙቐት ዝዝውተረ ኣከዳድና ካልኦት ሜላታትን እውን ተዳሂሶም ኣለው ኣንቢብና ነስተማቕሮ። ጋዜጠኛ ሳሙኤል ሃብተ ሚካኤል ኣብ ገጽ 5 ሪፖርታጅ ዓለማዊ መዓልቲ ጥዕና ጥዕናይ መሰለይ ኣብ ትሕቲ ዝብል ቴማ ዝምልከት ትሕዝቶ ብሰፊሑ ኣብ ውሽጢ ሃገር ጥዕና ጠለብ ኣገልግሎት ጥዕና ንምውሓስ ዝትግበሩ ዘለዉ መደባት ዳሲሱሎ። ጋዜጠኛ ሳብሪና ሰሎሞን ኣብ ዓምዲ Q&A ምስ ኪላ ስእሊ ናይ ስነ ስርዓት ምርዓ ዝኾነ መንእሰይ ቪክራም ካልድ ንጥፈታቱን ዘላሊ ትሕዝቶ ሰፊሩሎ። ጋዜጠኛ ዳህላክ ነጋሲ ኣብ ዓምዲ እፍኖት ልምዲ ንባብ ብመንገዲ ዲጂታላዊ ምህዞ መጽሓፍ ርእሱ ዝኸኣለ ዓለም እዩ
ኣብ መጽሓፍ ዘይተወቕረ ፍጡር ህላውነቱ ኣብዛ ምድሪ ዘጠራጥር እዩ ረቂቕ ብልሕን መጽናዕትን ዝሓለፎም ጽሑፋት ህይወት ብዘይብሎም ቃላት ዝቆሙ ክነሶም ካብ ዘይምህላው ህላውነት ይፈጥሩ ኣብ ኮረሻ ኣብ ዝተሃንጹ ዛንታታት ተወጢሕካ ደረት ኣልቦ ኣድማስ ትደስስ ናብ ማዓሙቕ ማያት ተሸሚምካ ኣብ ጸጋታቱ ትዕቆብ ተፈጥሮኣዊ ትዕድልትታት ትፍትሽን ተድንቕን ኣብ ርእሲ እዚ ጽሑፍ ንሕሉፍ ታሪኽ ደቂ ሰብ ምስ ህልው ኩነታት ብሕላገቱ ዘራኽብ እዩ ንባብ ካብቶም ሳሕቲ እንፍጽሞም ተግባራት ሓሊፉ ናብ ልምዲ ንምስግጋሩ ውልቀ ሰብ ይኹን ምላእ ሕብረተሰብ ብዕቱብ ክጽዕረሉ ይግባእ ንባብ ኣብ ዕቤት ውልቃዊ ባህርያትን ብልጽግናን ሃገርን ልዑል ኣገዳስነት ኣለዎ ልምዲ ንባብ ብዙሕ ጥቕምታት ዘጣመረ ኮይኑ ገለ ካብ ረብሓታቱ እዞም ዝስዕቡ እዮም ድሕሪ ምባል ንገለ ካብ ጥቕምታቱ ቀዳማይ ብዙሕ ብልጫታት ይሕቆፍ ካልኣይ ንዝመጹ ወለዶታት ውርሻ ይገድፍ ሳልሳይ ንትምህርታዊ መዳይ ይሕግዝ ራብዓይ ዝተደለየ ኣርእስቲ ብቐሊሉ ንኽርከብ ይሕግዝ ብዝብል ትገልጽ ኣብ ዓምዲ ሓሳባት ሕብረተሰባት ካበይ ናበይ ብኸመይ መቐጸልታ ኣቐዲማ ንሱሳን ሓደን ክፋላት ዝቐረበት ተኸታታሊ ጽሕፍቲ መጽሓፍ ደራሲ ሲራክ ክፍለ ቀሪባላ ኣብ ዓምዲ ሸባብ ንኡስ ዓምዲ ሓሳባት ሕጂ እውን ሰላሚ መዝሙርና ኣብ ትሕቲ ዝብል ሰላም እታ ኩሉ ወዲ ሰብ ሃረር ዝብላ ዝኸበረት ሃብትያ ሓድሕዳዊ ምክብባር ምጽውዋር ሓድነት ማዕርነት ርእሰ ምርኮሳ ፍቕሪ ስድራን ሃገርን ፍትወት ስራሕን ገለ ካብቶም ንሰላም መንገዲ ዝጸርጉ ጸጋታት እዮም ሰላም ካብ ትህኪት ናብ ጻዕሪ ካብ ዘረባ ናብ ግብሪ ካብ ድንቁርና ናብ ምህሮ ካብ ሕማም ናብ ጥዕና ካብ ሽታ ባሩድ ናብ ሽታ ዕምበባ ካብ ጥሜት ናብ በረኸት ካብ ዕግርግር ናብ ስርዓት እተሰጋግር ድንድልያ ብዝብል ሰፊሕ ትሕዝቶ ተሰኒሎ ጋዜጠኛ ጥዑም ዝጊ ተስፋይ ኣብ ዓምዲ ሩፍታ ካልኣይ ክፋል ትሕዝቶ ሰኣንታ ጭራም ወረቐት ቁሩብ ጽንሒለ ብደዲለ ክወፅእ ምስ ንቐልኩ ጽናሕ ዝወደይ ንዓኻ ደልዮም እዮም መጺኦም ዘለዉ በለት ንደይ ተመሊሰ ኮፍ ኢለ እንታይ እዮም ክብሉኒ ናብ ዓዲ ድዮም ክወስዱኒ ኢለ እናሓሰብኩ ሸቐልቀል በልኩ ንሉና እንታይ ደልዮምኒ ብዘምስል ስምዒት ጠሚተያ ኣይመለሰትለይን ነዊሕ ከይጸናሕና ሓደ ካብኣቶም ንዓ ናብ ዝቕረብ ዝወደይ በለኒ ዝብል ይርከባ ሐሙስ ኣብ ዝተዘርግሐት ጋዜጣ ኤርትራል ሓዲሳ ጋዜጠኛ ኣስማ ዓብደላ ሰልሕ ኣብ ዓምዲ ምን ሁና ወሁናክ ዝተፈላለዩ ኣገረምትን መሃርትን ትሕሶታት ይርከብዎም ገለ ካብኦም ኣብ ኣሜሪካ ዞባ ኒውዮርክ ሓደ ወዲ 53 ዓመት ሰብኣይ ኣብ ከባቢኡ ዝርከብ ደርሆ ካብ ሰዓት 4 ፈረቓን ናይ ለይቲ ክሳብ ሰዓት 8 ንግሆ ብቐጻሊ እናነቀወ ድቃስ ስለ ዝኸልኦ ንወነንቱ ኣብ ሕጊ ከም ዘቕረቦምን እቲ ጉዳይ ፋይል ተኸፊቱ ይረአ ከም ዘሎን ተገሊጹ ብተወሳኺ ኣብ ብሪጣንያ ህፃናት ትሕቲ 16 ዓመት ዝዕድሚኦም ሞባይል ንኸይሽየጠሎም ዝእግድ ሕጊ ከጽንዕ ይሕሰብ ከም ዘሎ ዝብሉ ይርከብዎም ጋዜጠኛ ሃጅር ሓመድ ኣብ ዓምዲ ኣልኡስራ ፍቕርን ሓድነትን ስድራ ንምርጋጽ ዘኽእሉ ምኽርታት ጎዳእቲ መስተታት ስነ ምግባር ኣብ መገሻ ኣብ ነፋሪት ዝኣመሰሉ ኣስፊራ ወጸላ ኣብ ዓምዲ ኣልቢኣ ብከላ ዘይስዕቡ ሳንጣታት ብዝምልከት ትሕዝቶ ኣስፊረላ ዓርቢ ኣብ ዝተዘርግሐት ጋዜጣ ሓዳሲ ኤርትራ ኣብ ዓምዲ ጥዕና ሓቅታት ብዛዕባ ኦቲዝም ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ኦቲዝም ኣብ ኣእምሮኣዊ ምዕባለ ንዝርአ ኩነታት ንምግላጽ ዘገልግል ሰፊሕ መጸውዒ እዩ እዚ ኩነታት እዚ ኣብ ምብሃልን ማሕበራዊ ንጥፈታትን ብዝርአ ፍልሊ ይግለጽ ኦቲዝም ዘለዎም ሰባት ኣንጻር ቀያድን ተደጋጋምን ባህሪ ልዑል ዘይምርዳእ ጠባዮም ዘርእዩ ኦቲዝም ቦታ ይኹን ዓሌት ባህሊ ይኹን ሃይማኖት ከምኡውን ቁጠባዊ ድሕረ ባይታ ከይፈለየ ኣብ ኩሉ ክፍለ ዓለም ኣብ ዝነብር ህዝቢ ይርከብ ብመሰረት ጸብጻባት ሕክምና ኦቲዝም ካብ 100 ሰባት ኣብ ሓደ ከጋጥም ይኽእል ካብ ኣብ ደቂ ተባዕትዮ ዝያዳ ኣብ ደቂ ኣንስትዮ ይርአ ድሕሪ ምጥቃስ ኦቲዝም እንታይ እዩ ኦቲዝም ሕማም ኣይኮነን ምልክታት ኦቲዝም ዝኣመሰሉን ዳህሲሱሎ ሽሞንዲ ዕዋ ሚካኤል ኣብ ዓምዲ ማህደር ጀጋኑና
موت 4 حرامز 4 كيلو زختل كينات بزبل مبل 5 كفال تحستو اتي نوردا قحين حراوتيو نابزبان نوردا مراغوز زريبه برجيد أمانئيل بوليسون صبوق غسقسه أمراغوز نزنبره عطوق من لشات صلاي بتاتينو عطقو افتحم از برجيد زي مراغوز حراوتيو ناب عدتات دركون اقر مخلن ناب من دفراغتو سلزدفأ صلاي نعدل قس شخا ايامو مالت ماي عدا قديفو كنيوقنا حيالا كعرد تقدده بز مسرت هزباو سراويت او وشتي 3 معلتات ان ورداتات قحين عيلا قندت ماي عدن مراغوزن تقوصاصيرو امن حيلي ندحريتو غيرو ب17 مغابيت من دفرا خاطو 14 كيلومتر طراي ترفو زبل يركبا غازيتنيا هبت ميكائيل عقبة سلاسة اب عمدي حبراويت برعي فقري بمنقدي محبراو مرخبيتات مكلخال قحر ባህርያት بገዛር ርእሶም ዝተኣማመኑ ሰባት ጽምዋ ንምስዓር ብዝብል ትሕዝቶታት ቀሪቦም ኣለዉ ገለ ካብ ባህርያት بገዛር ርእሶም ዝተኣማመኑ ሰባት ናብኹም ከነብሎ بገዛር ርእሶም ዝተኣማመኑ ሰባት ኣብ ኩሉ ነገራቶም እርግጸኛታት እዮም ዓቢ ትምኒት ኣለዎም ዘድልዮም ነገር ይፈልጡ ልዑል ናይ ምርድዳእ ክእለት ኣለዎም ጥዑይ ናይ ውድድር መንፈስ የንጸባርቑ ዝሓሸ ውጽኢት ንምርካብ نحدقاي فرحون نسعرت وي نمججاي أي فرحون يوم توجهات سرحتني ذات يوم أتي إنكو فتح أبرتعكا مسرح مخانو يقبلو بجزار رأسهم استأما منو سبات نخلو نجارات ككمان مزعطو زقبل يوم بلحت يوم ناي جزار رأسها حفشهو كنتات مفلات كمون بلحي بجزار رأسها متأمان منفس يولدلكا اوتاوي اتحساسبا ينصبرقو ممهر يوناس هبته اب عمدي وزترفه حكيتي لومن حكيت قدمن اب تحت زبل استدالو صحف قريب له ناي ميزان علال وين كبلن كله ميزان وين كباي زعبين حكيت يوم زرايني حكيتي تركب جن فيكه بلالكا حكيتي كم بعل جراواطا مرساسني سلازديوم نبعلو اتي حكيتي زركبو البوطاون حفيس جباي زحتت حكيتي همن قلبن سمعتي ناي مسلاب تخلقهم عبيو حكيتي نخلقت يمقو نبعلهم دما يمقو حكيتي زركبو البوطا جبخا حساس كتبل زقسبيو بفلاي كا حكيت لومي حكيتي أزستيوم تدليتي سلزخنو تحكيتي زدلي وا نجر كالا علال نحور مخفالجن نيولكي اتبل كل خواجا نايزز أزز كيو نجرات كتكئل كم زلكا التذكر ناي نفسخا مخال زربا رتعاويتا بهالا دميام سلازخونه علال سلازدلخا جدن كتكفلا لك كمالات هيكونن غازيتنيا جعفر محمود أحمد أبني عربي غازيتا إرسرا الحديثة نتكال مفرى برد متوعن نتفتاتون زدهسس تحستوتيو أب عمدي وقفة فنيا بهتانات سودانوان استسأل اسئلي وتهدرات عنبابا حيزوم زرقي نتمنيت سلام زنت أبارق سئلاو تحستواس فيرلا كومودوما أب كلتاشحن 23 استسرحت فيلم دحان كوني جوليا رخيباتو تركب غالبون زملكت تحستواس تفيرو يركب غازيتنيا محمود عبد الله أبو كفاح أب عمدي شبابات نبيت مرتي سنكينت وينا زدهسس تحستوا قريب الله مدهاني تقاي أب عمدي فرص عري أنبت أقرب حدا كابسا قمتي بالعات كوينو بعسلا ويون ببحتي زنكساقس بالعيو كلهم عينت بالعات أب زرعتن مقهجان مهسيتي زورو دكوان تخونو نزي بالع حدا غنياز قبرقنا كاب هاجر ناب هاجر بفتنة النبرارة أب لعلي أقرابن مقهجان عنوات سلازسعبيو أب هاجرنا تريهم بتا أقرب وحدو كوان تنبرا أبزن زحلفة 4 عمتات جن زرقحقو إنا وسخة بممتو أبزقوان حدا غنيا بالع كوين يركب زبل زركبو قدما يكفال أغريب الله أب عمدي شباب نوس عمدي حتو الشباب أمناي لومي تحستقو أمونغو حتاتنا مخارن حتو زيكونا نزمدنا حتاتي وي دلاي مخرن أم مخارن زملكت تحستو يسفيرو
مخري كاب عقمخا نلعلي تسقطن زفترولكا وي حاجز أب تدليلو أوان تسقمات كان مفوخاس بلمدي وي بتمكرو ستأريو أبنتات بموكاس أبتي أقاطي مكوزلو قداي أمل خاختا نممحياش زحقز ميلايو إذ دما بمساتون عبيتن ولدي أحد ممهران قروابتن كالوتن كابتي أسفير كالو زلخا من قدين ممئزان زوهاب معدوك خون يخل بزبل مس مخرن ممخخارن استأساسرو سنة مقبارات داسي سلو ياقوب مرهوي أب عمدي ترمما توتواي بزعرخا منبر دبدابي كاب أب حقوي التمسقال قلات سرحو زأمسلة أزناقعن مهارن تحسوتات أقميت اللو هيلن مختا أب عمدي نقوح دمنا توري جزا نقوح أمرو بزبل عيني انتاي درارا كبهال كله نصبغا قولن سيتي ود تبعتاي ترايس تحاز أي مثلن نيرو لكا ان نبرلو جزا انت رأت سرين تتصوابي قنون عيني تدرارع ان نبرلو ان سرحلو كوتاس أب كبابينا زركبوتا تورين صفوفن مزخون كابتن نرئو صبقني لعلي أبطعنا أمرونان أتحساسبانان قوتاو صلو اللوو نزي بمصنعتي نمدقاف سوسا دق أنستيو استساتفؤو صلوا طريت جزا أب تقط أمرو زعقن فتنة تخايدو نيرو أبت مصنعتي اتن جزأن صوري كابتن جزأن زقاح متى زوحدة تقط أمرو كمزن تبارقا زرقي وصيت ترخيبو بتوسخي طريتن صفتن جزانا مستي كورتيسول زبهال هرمونون أجباب نمقصار تقطي زتصلو هرمون متأثر كم زلو زحبر وصيت ترخبه ملكتات تقطي مستحوت ناي مقصار عقمي تدميرخا ناب حماق وسانيتات كمرحنا يخل غازيتنيا سليمان محمد سعيد أمناي قدام غازيتا إرسال حديثة حرستاي قبرة ساي برها بتعري زرقاقو كنت معبال حرشا زملكت تحستو أقريبو له غازيتنيا محمود عبد الله بكفاح أب عمدي زرعه واقتصاد أبنو الزوبا تساني بمحبر أفريتي أحملتن فرتاتن زقبر مدققافاتن متبعاتن أبلات محبر زقات من بدهوتاتن زملكت مصحفية محبر آتو حمزة أدم نايستقبر قلمت إيق تحستو أقريبو له غازيتنيا هاجر حمد أب عمدي وحد الطفل نهزانات أزانا قعتن مهارتن تحستوتا أقريبا لا محمود إدريس أب عمدي سروا بحريا أب مقفاف عسا زلو بدهوتات زملكت سفيح تحستو أقرب له أب عمدي صفحات من التاريخ قدامي تجيجا نيمودات عمري كاب غازيت أحداث إرترا بغازيتنيا محمد عمر نايستترجمة مبل شادشاين نيمودات كفال تحستو تاريخ هندسة قريبا لا غازيتنيا هوا سليمان أب عمدي التقرر نأوتيزم زملكت سفيح تحستو أسفر لا غازيتنيا هابتوم تسفى ميكائيل أب عمدي ديفلوبمنت ناي غازيتا إيرسرا بروفايل نيقعزو هيوت أب النتاوي حرستاي قبر مرام كفلة أب حرشاو نتفتات زرقا قطعم عوتاتن زملكت تحستو أسفيرو دكتور فقر يسوس مهاتين أب عمدي سبوتلايت أب إيرترا زركب هدت أكبابي فتراتاتن سبن أملكتو أب أكبابي حرشاتات بحري دسيتات روباتاتن كرباتاتن شاكاتات انساتات زقدام زركب قوتاو رقحيتات تغيسو سبسرحهم تقامات كبابي زمرارو كوا ايكونو بأقا أقالبو كم زد اليوم بسفيحو أبريه اللو غازيتنيا لوام كحسي أب عمدي Culture and Arts أب بهلاوت أوتاتات إرترا كلو تتواتي زعوة الرقحيتات ناي كلتا ياتاوت أوتاتات بسفيحو تغيسالا غازيتنيا نيمياه كبر أب محاري أب عمدي Lighter Side Trending or Blending بزبل عرستي بب اوانو نزنبره اكادادناتات نبرتي كتمات قيسا اب قربا عقرات زمعبله مس علماو كنتون متأثار كلو زخل بتكالات فاشن زمزن قدمي اكادادناتات دارغا اب كلو زنصبارق زمنا مصو كنت بزملكت تحسو اسفيرالا غازيتنيا سونا برهانه اب عمدي Q&A مسكيلا قرصا سيراميكس ممهر سرحات كايلا قبان اسلطاني كعسو اغري grassroots زخنه ناصر عبد الواسع زكايرتو سفيح علال سفير اللوم زغبركم تخطاتلتي تلفزيون إرترا نلوم استرالو مدب داساس حتمت أبزي تفتيم الله سلام